هي سورٺ راڄا جو داستان آهي. هون ته اسين ڳائيندا آهيون، مگر ڪيسٽ ۾ مون ڪڏهن ڪونه ڳايو آهي. هي محرم راز جي چوڻ تي اسان کي ٻڌائڻي پئي ڪيسٽ. هي راجا راڄاج. هڪڙو سخي بادشاهه ٿي گذريو آ. هن جو قلعو هو گرنار تي. گرنار جو جيڪو جبل آهي ان تي مٿي قلعو هو هن جو. هاڻي هنن جو ضد پاڻ ۾ ڪيئن وڌيو. انيرا بادشاهه ان جي مڱ هئي سي سورٺ. پر جڏهن راجا راڄاچ کي خبر پئي ته سورٺ بلڪل شهزادي آهي. هو سگهو بادشاهه هو سائين. زوري پنهنجو شادي سورٺ سان ڪري ۽ پنهنجي قلعي تي وڃي پهتو. انيرا بادشاهه گهڻي زور لڳايا مگر انيرا ڪجهه نه ڪري سگهيو ان کي. هاڻي راجا راڄاچ جو سر وڍڻ جو طريقو ڪهڙو هو جو راجا راڄاچ جي ڀيڻ ٻئي هڪڙي راجا جي گهر ۾ پرڻيل هئي. راوي ٿا لکن ته پيتي ٺهرائي، هن ٻي جهل کي پيتي ۾ بند ڪري جهنگل ۾ ڦٽو ڪيائون ته جهنگل ۾ سي هڪڙا چارڻ قوم جا ماڻهو هجن، جن کي اها پيتي هٿ آئي. کولي ڏٺو ته ڏاڍا ان ۾ موتي، جواهر ۽ دنيا ملڪيت پئي. راجا جو پٽ هو. شهزادو ٻاهر ستو پيو آهي، انهن وڃي نپايو آهي. وڃي نپايو اٿن، تڏهن وڏو ٿيو ٻيجل. هاڻي ڪٿي وڃي وڏو ٿيو؟ انيراء جي شهر ۾. ساز ان کي اهڙي قسم جو هٿ آيو. ساز جو شوق هو ان کي، پر قدرتي هڪڙا آنڊا رکيل هئا. ڪنهن وڻ تي پيل ها هرڻ جا، جنهن جو حوض ڪوثر جو پاڻي پيتل هو انهي جو، اهي آنڊا جو سڪي ويا ته اهڙا پيا وڄن جو قدرتي ان مان سر پيا نڪرن. اها تند جا چاڙهي ساز تي اهڙو ساز شروع ٿي ويو هليو. ساز تي ٺڪا جو گز ڪرائي ته پکي پکڻ مال سڀ اچو اڳيان ٿي هورن. ماڻهو حيران ٿي ويا هليا. تر ههڙو ساز اسان ڪڏهن نه ٻڌو آهي. هاڻي راجا راڄاچ کي اها خبر پئي ته تنهنجي شهر ۾ هڪ فقير ٿو رهي، جنهن جو نالو آهي ٻيجل. اهڙو هن وٽ ساز آهي جو جتي ٿو وڄائي ته راجا موهجو وڃن، پکي، جانور، مال سڀ موهجو وڃن انهي ساز تي. انهيء کي ڇو نٿو چئين ته انهيء دشمن جو سر وڍي اچي؟ راجا رياجا تمام سخي بادشاهه آهي. هاڻي سيا نيرا ڇا ڪيو؟ موتين جو ٿال ڀري ڪن ماڻهن کي ڏني ته ٻيجل جي زال کي ڏئي اچو. اها جي زور رکندي ته هو ضرور ويندو ان جي چوڻ تي. ماڻهو آيا ٻيجل جي زال وٽ، اي ٻيجل جي زال! هيء ملڪيت ڪروڙن جي آهي، توکي ٿا ڏيون. پنهنجي گهر واري مڙس کي چئو ته راجا جو سر وڃي وڍي اچي راء ڏياچ جو. جت سر وڍائي ڇڏي ته وڍائي ڇڏي، مگر ٻيجل نه ويندو سر وڍڻ. راجا کي ٻڌايائون ته هو ٻيجل نه ٿو وڃي سر جي لاء. چي ته مون وٽ گهرايوس. هاڻي ٻيجل کي راجا وٽ گهرايائون. راجا چوڻ لڳو، اي ٻيجل، تون حڪم منهنجو نه ٿو مڃين. آئون بادشاهه آهيان اوهان جو. آئون توکي جيل ۾ ٿو رکان، توکي ختم ٿو ڪرايان. چي ته ڪا پرواهه ناهي، ڀلي مون کي ختم ڪرائي ڇڏ، جيل ۾ رکين. اهڙو ظالم آئون ڪونه آهيان جو ڪنهن راجا جو وڃي سر وڍي اچان. تڏهن چي ادا خبر ته ٻڌ، تون منهنجي رعيت آهين، آئون تنهنجو بادشاهه آهيان. ڀلا سڀاڻي نه اهڙو ڪو دشمن حملو ڪري اچي. جو تنهنجي لڄ اچي کڻي، آئون ڪجهه نه ڪريان ته پوء آئون ڪهڙو توهان جو بادشاهه، ڪهڙو توهان جو مائٽ آهيان؟ ٿي سگهي ٿو. ماٺ ۾ پئجي ويو ٻيجل. چي تون فيصلو ڪر، تنهنجي لڄ ڪو اچي کڻي، آئون بادشاهه اوهان جو آهيان، آئون ڪجهه نه ڪريان پوء ماٺ ڪو ويٺو هجان؟ ٿي سگهي ٿو ائين؟ چي سي ڪونه ٿو ٿي سگهي. چي پوء تون منهنجي رعيت آهين. اوهان جي بادشاهه جي لڄ ڪو کڻي وڃي. بادشاهه جي لڄ ڪو کڻي وڃي، اوهين ڪجهه نه ڪري سگهو. پوء اوهين ڪهڙي رعيت منهنجي آهيو؟ انهيء غيرت تي سي بگڙي ويو هليو. چي برابر اسان جي بادشاهه جي مڱ کڻي ويو آهي، هي دشمن هاڻي هتي وڙهڻو پئجي ويندو. ان ڳالهه تي تيار ٿي ويو هليو. پنهنجي ساز کي تيار ڪيائين. چي ٿو الله جي آس ڪري. وڃ ٻيجل ڪئي ٻهڪار. ماڙيء ۾ ملوڪ جي وڃي سيباڻي سردار. لا اله الا الله محمد رسول الله رکيائين تندل منجهه تنوار. جيڪي خلقيو خلقڻهار سو مڙ ڏنائين هو مڱڻي. شهنشاهه لطيف چوي ته چارڻ چنگ ڪلهي ڪري پير پوري پاتائين. چارڻ چنگ ڪلهي ڪري ۽ پير پوري پاتا سدا جون سيد چوي. وايون ڪيائين هو واتا. تنهن تي راء راضي ٿيو ۽ دل وڏي داتا. هاڻي مر ڪي مر ماتا اهڙي روڙي راء کنگهار جي. سي منگتو جڏهن گرنار جي شهر وٽ پهتو ته گرنار جي شهر جا دروازا بند ٿي ويا هجن. قلعو هو سي وڏو زبردست ان راجا جو. منگتي کي سج لهي ويو، ٻهر رهجي ويو هليو. ڏٺئي يار ڪهڙي نموني سان آواز ڪجي جو دروازا ان شهر جا کلن. پنهنجي ساز کي تيار ڪري ٺڪا جو گز ڪرائين. راجا جي سي محلي ۾ وڃي ڪنن تي آواز پيو ساز جو. هاڻي هي بيت آهي شاهه عنايت بادشاهه جو. چئي ٿو ته راجا رنگ محل ۾ ٻار پيو ٻارٽ ٻاڪاري. راجا رنگ محل ۾ ٻار پيو ٻارٽ ٻاڪاري. تند تنهنجي مڱڻا. منهنجو ڏيل وڌو ڏاري. اڄون بيت عنايت چوي، تون والو ڏي واري. ته هيء سر سينگاري ائون ٻاٽ پلئه ٿو پايان. راجا يڪدم حڪم ڪيو، انهيء منگتي کي مون وٽ حاضر ڪريو دربار ۾. سي دروازا کليا. منگتي کي وٺي آيا راجا وٽ. چتو ٻي جهلڪي ٻي رات جو هر سڏايو سلطان. اڳي ڪو نه آيو ڪو ڀير تنهنجي هت ڀان. منگتا تو جهڙو ڀير مون وٽ ڪڏهن ڪو نه آيو آهي. اڳي ڪو نه آيو ڀير تنهنجي ڀان. تو ڏس ڏيان مڱڻا، تو ڏس ڏيان. او مڱڻا. روح رچندا هو دان. تو اسان وٽ اچڻ جا. وري ايڏا ڪيا احسان. لکين تنهنجا احسانن جو اهڙو ساز مون ڪڏهن نه ٻڌو آهي. تو اسان وٽ اچڻ جا ايڏا ڪيا احسان. هاڻ ميان مهربان تون چوري چنگ هو چئج ڪين.